إذا حج زعلكم ناتي زي كونه نحد عركيو إذا عركي زبلكم زلخو كاب عركنا تحالفناون تقتنفاس دك حوبوتاتينا أب سدت كلتينا بحنساب بزح يحلفنان بزح رئينانينا كم يحوات راي زي كونا كم يعرختونينا نقرارب نايوش تسأي كافلو نايوش تسأي كافلني بعد مون محازو سلوزخنا اتعركنتنا تمهارو خلنا إذا جمر أنا زتقاقو خوغيقا نسلوا نسو زفت سماقيقاون قدن آن اللي هو دارقا بحادة إنا نتسيق بحادة خاء تصبغ نقبر أنا قديما يواتي أبسدت مسارة خبناون بحادة بزح شقراتن مكاراتاتنا حليفنا نوسو كف قعزو بحنسابنا تقعزنا دما بحنساب أب إوروبا بسيحنا أب إيطالي مساعتنا قن تفالالينا نيرنا نسو 10 خي قبر هاديمو أنا خاء أبو تريفة إيطالي خاء بعلانا بحانتي كاب هقرات إوروبا وزيعتني يخون مبر كنفلالس لزيد لنا إتا نسو إيدو زهاب الله هاقرون تحيس لزنبرت أنا إتا إيطالي زب صحاتنا هاقر قديفة نابتا عركي مالت إتو ودحاو بي إيدو زهاب الله هاقر يخيده إذا حجي ننبر اللازلنا هاقر مالتيو نسو ورقتو كوان تزي حازي إيدو هيبو تمرتنا يقوانقا كم هال تسانيحني أنا خا أمتي كم بحدش إيدي هيبي ورقت كو هابننا تتصبخو قوانقانا إذا هاقر نمتحاز لعلن تحتني بالنيري أقات أمي خلتينا أبزو تقرار بقزي ورقت حيزنا أوروب تمرتي دحر موسادناون أبسرح عالم آتينا سدران أحوات كن حقزن نفسنا كن كإلن جميرنا حاموشة معالتات أبسرح كون حلفون تنبرنا مبزحتو قدام سنبتقن بحاد إنا نحلفون يرنا نسو زخوني أقداس نقرات كم مقشان قطران تزيحاليوو قدنيو نقزايز متسنيرو أفتقزا كف كبل عقل زبها ليبولون بحاد خوينا خاء نزاور نستي نزاناقع بكونسرت يكون بكالئ كنجيشن كلناون أين قادا دفن ناي مرعى مدباتو كل يعللني نمن قريبوا نمن حاتيتوا نمن افكرواون كل يعللني أنا ون كل مدباتين من قسقاساتين حساباتين يزكافلو نيري كمز سلزغونا غا ولا أبهرياتنا إنا تسانانيعنا نسو نعاي جنزب موسى كم زيفتون مسن تحيزقن كمز زروون سلزفلتني مسخن ستخلنا جنزب إذا حدقني أنا ون نسو مسن تسوتيو قدن نابقال سلزغوي بزحو جزي حمامات نخيمص أبزي شجرو نخياتو يكال خلول النيرة أبهرياتو أزيو تعم سبيو قال جن أمنا عزفتو قال جزء كتحضر يبلان أنت حديرا جن قدني خجبتا بفلايك مسن تطعمو كلاتنا دك تبعتيو سمعتنا أب قربا كنت هوني نايود حوب بيجن فليز بلايو قرصتاتو زوات أكلات قال انتريو قالوا إذا حسب بفلايك أنت تنخيفاتو سلازي حفرنن سلازي سكفنن ون وين زي أسنا بله سمعتاتو قلت لي نسخاكو بززري اكازلخو حانت معالتي ابغلختو دقيقه بمبالون امرؤ بخمو تراي كحسب كم زيبلون كاب سمعيتات وصق كبل كم زلو از مخرونيره بخمزي ناتوغعزنا كلنا انا نعيت مسل قال سبرخيبه اب اديس ابا خيده تمرعيه ام رعي نسون ايترفن سني نيون اب اديس ابا خيدو نيرو اب اديس ابا خا موليسي غديدو انا حماق نخيغبر بزو حكاتاتو نيره سرح لكا نابلكو كسابتا ناب أوروبا زملة 3 ساعات كحزو يفتن نيره نسوغن بقل مليق يواتس زدولي فوتسي مخاي ملس نيرو كابز ختعرف نعندو كابزن محازو السبيتي حانت مرز حج خن مرعوكا زي حسبنايو بحاد اقري كلتنا مرعوات كوينا خن ملس حاد كسارا كوا يخونلنا إلي لاقزي أمسيلي يزاربو نيره كندي شكورينا تاتبانيرن بزي مدب اندم خوينو انا بلغا كابتا زربا يهدم نيرو مجم نسو قدي من تماليسو أنا خا حصونتي ودي أركيبيو كم قدمنا بحنساب نقعز نيرنا كم قدمنا كبلون كله خجن كم يحواتن يعرغوتن بفقرن بسنيتن نقعز نيرنا مالتي دامبر أنا كم بعل حدار متن أكايداي أم حيشي نيره كل نجر قديفيو جنزب متفا قديفه نابزن نابتن متمات يلي كنتبتب يلي ست إلي سبيتين سدراين نحقوزكو زقعز نيره كساب سبيتي سلام جيرات متسلي قلب عباع كبح بحكي بلون مسنب سي قالات يسلز نبركو سات إلي إزقعز نيره اتخلو قزيه مساي زقعز عاركيون أنا أكايداي مستغيره ولا نسيون عاي تغطيلو تغيرو نيرو كم قدمنا مسخن ستي كنزانا قاع نتنزل مدنين بونسيانا خنبلن انت نجيرني يأبيو نيره صبق كم زيكونن بعال حدار كساب زخنكون سبيتي أمونن نفعن سب أيكوخن اللخم زلني نقرمو بعال حدار مخان كم زدي زقبر بقدمو أنا يجيجنيا مس بعال حدار كما خري نبرن النابلة يوازي اللي نيرو أب كم زن كلنا خا حاد جزيه
مسحنتي صبوق سلامتا زنبرنا سبيتي ترخبنا اتا سبيتي عدمئة 30 حلف إلا نبر بعت قعز الله سبيتيا حداري نبران سينجل مام يعني را كلتا أوالدكم زلوان نساتن كأ بروسس جرا ختم سأن كجمر لن تحسبكم زلها حبيراتنا نيرا حد سنبت كم قليلنا ندوا ولمو نعندو غزابون كنست تبلنا مسو دحاو بيكا تتحعزنا نخدانيرنا بخمزي مساء صبق زمدنا مسريتنا ابت اوان تخاو دحاو بي كاباي قنيو بقى مريرني حج خمور علني حدار دلينا بلي ابنو سوكف ارئس علالاتنا يلعل اللينيرو انا بوغني نسو بوغنو نعو دخون قال حاسس نبل نيرنا هاندبت كأحد معلتي نابتا سبيتي مسكدنا مرعى زبل رئيس علال دقاقممو انا خاء انت زاخلت قال قلي يبلكن مرعى نابلكو تقبلني لي كم لاقص امسي لي سو بيللا اتعباي قاليكو اخلتيا اتعباي قالي اندك هبكا بمباليا نساون لاقص حويسا ان سحاقت مليساتلنا ودحو بيكا تقبلو قال زاخلك خا زيت مسلي ناي بحقي اخلت قال لا تكيلو بقيدو احاتيتوا جينا بقول عايس لزولدكوا قمتان نبسان تترئيا كمزي عيلك اخا انقعرير كاترئيا نعيس اب تحتيا ياتياتني لا مليساتلو بدحر زخا سئلنا يدق ارياتنا كم زبولتو كلتي اندقا اخلاتين بفلايك اتعباي نسان غبزنا ان ملكعان طميت كاي تصغبن نززر اي ودحو بيكا درو بسئلا طراي هاننن كبللا جميرو ازي ايا غالكي ازي ادا كاي قدمن خمان كقادادم يزلن بمبال كي تسكفئ تزاريوا نساغن ان تصاوتت نعين تحيسكايخا نعا اتركب مجمريا نعي كتفوت لك الى الناس حقت ملستلو نسو نايلو بي زارب نيرو نساغن قوم نغر نزارب زلنا سلازي مسلا تصاوت زنبرت كويني تسمعني مچم غزانا تمليسنا امنغدي بزعبه تاغوالا ان عللنن انها تفتفني غزاتيو ناي قوم نغر نزاربا اتاغوالا فتي يالهم مسبلنون بمدب كال معال ترخيبنا ناي صوتا زيكوني ناي قوم نغر نغوالا كم زدلنا يحبرنايا نغوالا يرخيبكم مزاراربوا نسيات وسنو اني حراي لكم غوالي انت ابيتك انت يخ غبركم يلاتنا حرايلنا ادراشانا غوالا تقبلنا تفانينايا ودحو بيكا نغوالا كرخبا جميرو ابت مجمريا كوا كتهدم تفتن انت نبرت بدحر جن نساون فتيا كدولولي اجميرا بخما يرغيص واندعي اذا كله فحت بالنيرا اب مسمر اتيا بعلا مشت تدوللو بدحر زخا ودحو بي نتاغوال سلازفقرا اب حصير غزي ركوبم اب صدرو انغل نبصحو كابز عدي ان نسون ادي انكيدنا خا تمرعوا ابزي مسملسنا خا انو بروسس غيره كم صالكاي نسخا خا كاب حج جميركا سبيتخا بعلخا تاليا بمبال مول حلافنت كسكملا خم زلو حبيراتو نسون از خيبلكني كغبرو زحسبو زنبركيو نسبيتي دا من كاليلي بمبال نسبيتو مسحفتا بعلو يالي نيرو نسخا ات بروسس جميرات لن سلازنبرت تسالط النيرا نسدما كم حماتو متن صبوق يغربان اب كل نغرات يحجزانيرو صبوق يم زسحقو زصاوتو حماتن سب ايغالن يمسلون نسو بسما من طلبيلي يصوعا نساون بتنحنا اقلاميتنا نصوعو سمو ان قلامتيا تصوعو وعيلا قال غزيا مالت حج عبيلا رزينيلكا مخادي تقولن مزرخبوتو تسحق تصاوت نفسها كتلعل غديا نفسان غصان زي ولدت تمثل اب صبق قمنا تركب منسايا انا خا اتاطبايو سلازفلطا حماتو اب غونو سلازلا كتعزبو سلتخيل اكايدو بتقلالا كم حيشكم زلوو دغاغي ميزنغرو نيره سمعني ستيلي زغعز نيرو اب كمزن كلو امصمو زنبرو حمق بحري اب غزو ختمصن كلا تتحايزم كلتيهم يمزسوتي نيرم انا ون انت سوتيو انتي كم زغبر سلازفلطو مساكسه خم زيبلون ولا نسا نستنت بولتو حراي كبلا كم زيبلو كم خري زوعل نيره انت نسوغن كلاس قبل مسحمات ايدا انت كيغبر فرح كاي زبلن نيرو متنقع زو مسلو يلن نسخا انت ستيخا يفلتك الى مخري دغاغمولو نيره دحر قرب غزي جن امنات تشنيقو مسمسته كطالاق جميرو انت كون كان تبلكو فصم منغاري ابيني نعي منغار ز ابين دا غله كبيد نغر فصيمو ويكا غله كبيد نغر اغاطيمو كخونلو ونبر الى امنا فريحه مچم اي نغرنن مسغزي نسون دحان سلازخونه اتمزراب غديفيو سبيتو بروسس سليطوا نابز هاجر مصيا تخيلا يا غزواتيا ازي زفتوان زخبران نساون كومو ازي اتفوتون تخبرون انا ادي اوعيت سلازخونت ازي ازعبيتا غالدا تعيت دو تخوني له بوش سي از حميان زفرح نيره
كابتا معلت مرعات حيزي مسرق واجن زنبرن فرحة غنتيتو أزي إفتيا دقا أزين تحوتات النفعاتنين تمليسانين ندي انزم عداء أب هيمانوتنون أزين قدساتين مچم إذا سبيتو مسمتت كم سبعين سبيتن بحري نبرون يرم إتا حماتون دقاي كابا تغيلا سبعي عزا كابز هاجر وزي خيدا مسي تمرعي وازولو سبعيات نبر سحت إلى ترعيا نابز تمتسئ إتان إشي حفتخا تمرتانا تمهارت أبتنا يدي أغزان بيني أتنبر دحرقل أوانات كأود حوبي أمنا تشرشرو نا تزارب كو يسقل زي كم قدمو حرق يبل أبدا قون مسسوتيو كحدر جميرو نبسو وديو كيش إن غطرعي زرخبو نيري انتاي كون كايلي إتتساقم كنقرني دقاقيمي تويق مسحاتت كوخا مسا عدو سبيتو زخونت حاماتو كمز التقاقي نقرني مالت مسحاماتو تساتاو ركب فتسيمو إذا نجر سبيتو قدم ممسأة أبتا أنا جدف مسأة خونكا مسيت استزبلو لزنو بركو واني قاتمو حدا مشيت أبغزو كل تيوم مسقو قرب مستعمو نسا قديفاتو نما دك سخف المسأة توت نسو أبسالون كوينو اتمسي يغصلو نيرو نسا بجاما جيرات مليسا أبغنو لقبيلا حانت خستي إلا مساي قتسالت مستن مستي أبغنو لقبيلاتو زنبرد دما نسو سمعيتو خمسة عالون بدحريو كحقفا مش جمرد دما نساون بعلا كتحفو خمز جمرتن قدس إلام كأه اتي مسبيتو ترايكو قبرو زقبقو مس حماتوون كم زفوتصمو ينجرني بدحر تركب نساء مساي ركب كافتسمكا نقالي كتقدفا ألكا إلا توقان تنبرت نسوغن نقالا سلزفقرا كقدفا خمزي كالن فوتصم آي قدفاني خمز بلان حبيرني مس آبا يخاء كبيسا موليق كابل نزوغن السب كي تزاربيلا أتنكيقا كم زقدفو تنجرني أزيا سنبيدي زبلون زقبرون تفاني هرمو قطقطو ترأي مصيني إلكاكو حمادكا نئشيت مسل أبصبق منا سلزلا كتغاغت تخيلي خايلكان يري نسخاغن نزرباي أي سمعكانن بمبال أنصرجرلو نسوون بتعسى حماق كم زلو نغيرني انتايمو أبطف اندمو خوينو اتي حجي مخري ندوليلو زلو نغرن بعر كم زيلو مسنغرني بل كم تازا أتخيا كالله كم زي قات أمحسبو كاب چنكت وصا سبيتخا خاي نغركايا غديفكايا خط غدايا إذا مستير أنت نجير كياون بزخف أخذ قدايا سلزي مسكين سبيتخا أنتاي زجبرت قدا بعلهم زفتسمكمو بعلهم قالوا أتمستير عقبو حدار كخا قصلي ليه مخري هبيونيره سمعني نقرب جزيه مسبيتو صبق قصيلو دحر جزيه جن بقى نجزار أسو تجنقو كجنقن الجميرو أبعرات أبلع سبيتين كلخو حماتي نترأيتني إتانا مشتتيا كابي أمري مهساس أبيني حلناي كم أشق يوقعن له انتهي زقبر سقيلو دون سبيتي كفتحة كم زي لك كساب معاسينا بله نعايون دك أسكري إني زبلون زمخوروني تفيني سلزز حجي انتاي كقبر زلوه انت قدفا ويو مس انت حلوون ويو خيننا حلو نقو كعرف كي نقرا زنقر مستير كويني تسمعنن سقيلو خي قدفا خاء سبيتو خد قدايا نسوون آزيو سلزفقرا كقدفا فقادن يكونن سلزي انتاي كقبركم زلوه حساباتكم كتبونا دلينا لنا أنا قليز حقزنا حساباتن لقفاتن انت رخبنا إليه نابز مدب قريبا زلوهم بر نصوص فريحو فوتس ميلو أقبي سنيرو تتصبيت حساباتكم من مخرطاتكم من أحواتكم مينا كاب يوروبا سلام كمي وعلكم حاديركم كبراتن فتواتن بيت سموه سار كم زخو سمعوت أنحكم كم تلمود إزحاونا كابهم كبيت سموه سار مخرن حساباتن سلزدليئيو إزي أزيو زقرمن زدنسوون حلق زانتو أكافي لنازو لمو كم قدمكم بتقداسنت حساباتكم كتهبوه بتحتنا يمحتسنكم كسب مودعتا فيديو مسيح عبيركم بمصنحكم كابل بيا مسجن كسب بخالي فيديو زملسكم سلام